کل آن مست نن برین قرآن مجید نا طرف آ کہ قرآن مجید شیطان ننا مونا ہرا حیثیت ٹی پیش کیک۔ بیان کرینے۔ حالانکہ ہربو قرآن مجید ٹی شیطان نا دا آیہ مبارک آ اللہ تعالیٰ فرمائفے، "ان الشیطان للانسان عدو مبین"، ہندا ہی نن کہ بس ءِ۔ بس ءِ، کافی۔ ای تو پاوہ کہ باقی دانا وضاحت ٹی ہننگ کہ او امر ننا خڑک آ بریک، امر ننے کرے ورغلافک، امر ننے عبادت آن بچفک یا عبادت کرفپک ننے، امر ننا است ٹی بغض و عناد دشمنی امر پیدا کیک، دا بھاز مر ئنا اسہ ہیت آکو۔ صرف نن قرآن پاک نا ہندا واضح انگا آیہ کریمہ ءِ ہرنگ کہ "ان الشیطان للانسان عدو مبین"، کہ اللہ تعالیٰ فرمائفے بے شک شیطان کہ ارے انسان تے کہ اسہ واضح، اسہ ظاہری دشمن اسے۔ حالانکہ نن دا عرض کین کہ مولائے کائنات نن تو شیطان ءِ تینا ظاہر خنپنہ، ننا مونا تو شیطان نا وجود ہی افک، تو شیطان نن کہ امر عدو مبین، مبین امر ءِ، امر ظاہر و باہر ءِ، نن تو خنپنہ۔ ہاں، اگر نن خنانہ تا، چلو بظاہر نن اونا مقابلہ کرینہ۔ اور ہندن داسہ دن کہ استاد صاحب نا، استاد منظور احمد صاحب، ہرا استاد صاحب اس، تو اونا استاد علی احمد استاد علی احمد صاحب، او دا سوال ءِ کریکہ کہ امر ننا است ٹی بریک۔ حضور علیہ الصلوۃ والسلام دا فرمائفے کہ شیطان انسان نا رغ ٹی، اونا دتر ٹی ہندن ءِ دن کہ دتر کہ ارے پورا رغ تیٹی کائک بریک، اونا روانی، اونا جاری پن ءِ، دا شیطان ہم ہندن انسان نا رغ رغ ٹی کہ ارے پیوست ءِ۔ تو ننے داڑان بچنگ کہ پین اللہ تعالیٰ بھاز ذرائع عطا فرمائفینے، دن کہ عبادت مس، نماز مس، روزہ مس، قرآن مجید مس، دا گڑا۔ اللہ نا محبوب علیہ الصلوۃ والسلام نا فرمان۔